صحیح کری کھائی اڑی نے۔ ماشاءاللہ، سوہنا۔ سواد آیا؟ ہاں، چس آئی۔ کیا کیا کھادا نے؟ السلام علیکم، امید کرنا سارے بھین بھرا اللہ تعالیٰ نے فضل و کرم نال ٹھیک ٹھاک ہوسن۔ میں ہاں جی محمد شہزیب، تساں تکنے پے ہو یوٹیوب چینل اپنا کشمیر۔ ناظرین، ٹائٹل تے تھمبنیل تساں تکی کندا سی۔ اج جلے ہاں جی شادی پر، شادی ہے جی ڈڈیال میرج ہال اچ، قیصر یونس میرج ہال اچ۔ تے اتھا جلساں، اس تو پہلے ہن جی کوئی تیاری شیاری کرنے سے، کوئی کپڑے استری کرنے سے، لے سے تھوڑے جے کیتے استری تے اس بعد ہے کہ بجلی گئی اٹھی۔ بجلی گئی اٹھی، ہن بجلی اچھنی تے اچر انتظار کرنے آں۔ تے اس تو بعد جلنے آں۔ اج نی ویڈیو شروع کرنے تھی پہلے جنہاں بھین بھرا نے چینل کی سبسکرائب نہیں کیتا، انہاں نوں گزارش ہے چینل کی سبسکرائب کری کنو۔ تے شروع کرنے جی اج نی مزیدار ویڈیو۔ بھینو تے بھراؤ، ریڈی ہوئی گیا ہن، تے ٹائم ہوئی گیا جی 1 بجی 29 منٹ۔ تے جلنے آں ڈڈیال ہالا وچ، تے اتھا جلی تساں کی ماحول چیک کرانے آں۔ ریڈی ہو گئے ہو؟ جی، ریڈی، ریڈی۔ ریڈی کدھر ہوئے ہو اج؟ کدھر ریڈی تیاری ہے؟ اے جلے آں ولیمے پر۔ ولیمہ شلیمہ کھاسو اج۔ اے انوائٹ کیتا ہویا نے، جانا وی سی۔ تے چلو جی، جلنے آں جی ہن موٹر سائیکل کھڑنے آں، دروازہ کھولو تے جلنے آں جی ہن۔ ہاں، اس وقت ہال نے کول پہنچی گئے جی۔ اے تکنے سو جی سامنے ہال، میرج ہال، ماشاءاللہ کافی۔ ادھر ہی تکنے سو جی جناب۔ جی، اساں اس وقت پہنچی گئے جی میرج ہال اچ۔ تے اساں نال پیر صاحب بھی موجود ہے، پیر مہتاب صاحب۔ ہاں جی، کیا حال ہے؟ جی، ٹھیک ٹھاک۔ صحت جی ٹھیک ہی؟ جی، اللہ کا شکر ہے، تساں سناؤ۔ کڈے لائے ہو؟ اساں تساں دی 5 منٹ پہلے آئے ہو سر۔ ہاں، اساں تھوڑی لیٹ ہوئی گئے ہیں۔ اچھا۔ اور صحت جی ٹھیک ہی؟ ہاں، ہاں، ٹھیک۔ کیا نویں تازی ہے؟ کچھ نہیں، اللہ کا شکر ہے بس۔ شادی پر آئے ہو؟ جی ہاں۔ چلو جی، اور بھی ادھر نا تساں ماحول چیک کرانے ہیں جی۔ ہاں، رش تک۔ رش تکنے ہو سو جی۔ ہاں، تکنے ہو سو جی، قیصر یونس میرج ہال ہے جی ڈڈیال۔ ماشاءاللہ کافی خوبصورت ویو ہے۔ کہانی سنو۔ جی ویور جی، شادی کھائی تے ہن سارا ماحول تساں دسی تے واپس باہر آئی گئے جی۔ تے ہن اج دی ویڈیو نا اتھے کرنے آں، امید کرنے آں تساں ویڈیو اچھی لگی ہوسی۔ ٹرک جانا پیا تے آواز کچھ صحیح صحیح تساں۔ اج دی ویڈیو تساں اچھی لگی ہوسی، ویڈیو اچھی لگا تے چینل کی سبسکرائب کرو، لائک کرو تے گھنٹی نشانی پریس کرو تاکہ ہر اچھنے آلی نئی ویڈیو تساں تک آسانی پہنچ سکے۔ ملنے آں جی اک ہور نئی ویڈیو نال، تب تک اساں کی اجازت دیو، دعاواں یاد رکھو، اللہ حافظ۔